تہاکوں۔ اگر ہر بندے کوں پیدائش یاد ہوندی ہے اپݨی، کݙݨ ڄایا ہا۔ ساکوں 80 سال ملݨ والا ہے۔ 80 سال؟ جی ہاں۔ ایاں کوں 80 سال دے وے۔ جی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہݨ مسجد دی زیر السلام علیکم، ہاں ویورز، تہاݙا بھائی سرائیکی منڈا عثمان اکرم تے تساں ݙیہدے پئے وے اپݨا فیورٹ چینل عثمان اکرم ویلاگ۔ اڄ جیڑھا وی آئی پی خوبصورت، وی آئی پی سوہݨی جئی تے پیاری جئی ویڈیو گھن کے آیا۔ 80 سالہ بوڑھا ضعیف جیڑھا نا ساݙی چھوٹی جئی مسجد، خوبصورت مسجد دا او اے مؤذن ہے، جنہیں کنوں زیر نگرانی ہے ساری مسجد دی۔ او اپݨی زندگی کیویں گزریندے ہن، انہیں دی زندگی دے وچ کیا پریشانیاں ہن، او اڄ جیڑھا نا انہیں کنوں پچھدے ہیں۔ تے امید کریساں کہ اے ویڈیو تہاکوں ٻہوں چنڳی لڳسی، کیونکہ ویڈیو وی چنڳی ہے۔ تے انہیں دی حالات زندگی کیا ہے، انہیں دے کیا شوق ہن، او کیویں ٹائم ٹیبل ݙیہدن مسجد دا کہ اذان دا کیا ٹائم تھیندا پئے، کیویں انہیں کوں پتہ لڳدے کہ اذان the time ہے، انہیں کنوں نہ موبائل ہے نہ کجھ ہے۔ پراݨے وقت دے بندے ہن، 80 سال انہیں دی عمر ہے، بٹ شٹ لیندے ہیں، ویڈیو اینڈ تک ݙیکھائے، باقی لو you تھی ڳیا فرینڈز۔ ہاں میرے پیارے ویورز، ویڈیو شروع کرݨ کنوں پہلے ہک گزارش کرینداں، اگر میرے چینل تے نویں وے تاں لائک، کمنٹ تے سبسکرائب کرݨ نہ بھلائے۔ تے گھنٹی دے نشان کوں وی دبا ݙیسو تاکہ میری نویں ویڈیو جیڑھی آوے تہاݙے تلاں بآسانی پہنچ ونڄے۔ ہیں عمر اچ تاں بوڑھے کھٹڑے تے پئے ہوندن، اٹھی کائنی سڳدے، لیکن چاچا پنج وقت نماز پڑھدے، اذان ݙیندے، مؤذن ہے۔ الحمدللہ، الحمدللہ، اے ݙیکھ سڳدو پراپر ہیں چھوٹی جئی مسجد دا اے زیر نگرانی وی کریندن، ہر شے چابیاں ہنہیں کنوں ہوندین۔ باقی جیڑھا نا ہنہیں کنوں انٹرویو گھندے ہیں، باقی لو you تھی ڳیا، ویڈیو دے نال جڑے رہو۔ شکریہ۔ السلام علیکم۔ شاباش، شاباش، وݙی خوشی تھئی ہے یار، توں ٻوہاری ݙیندا کھڑیں۔ شاباش۔ اڄ تہاکوں جیڑھا نا اے ݙاݙے صاحب نال ملوینوں، جیڑھا نا ہیں چھوٹی جئی مسجد دے نگرانی کریندن۔ زیر نگرانی پوری مسجد دے ہنہیں کنوں ہوندی ہے۔ انہیں دی عمر پچھدے ہیں، انہیں دی حالات زندگی پچھدے ہیں۔ باقی لو you تھی ڳیا، نماز پڑھدے پئے، نماز پڑھ گھنن۔ ہاں، یا مار لڳسی یا انٹرویو گھنسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ، ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ، میں سݨدا کھڑاں۔ اذان ݙے گھدے وے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ کانا سݨیا جی؟ اذان سݨی ہم تہاݙی۔ واہ۔ تے ٻیا حکم۔ ٻیا طبیعت، چابی او منگدے پئے۔ کون ہے؟ کاشف۔ چابی وی ݙاݙے کنوں ہوندی ہے، کیونکہ زیر نگرانی ݙاݙے دی ہے نا۔ ونڄ ݙتی آؤ جو کاشف بھائی۔ جندرا کھول گھنو، چابی چاہیے۔ ݙاݙا سنتاں پڑھ گھنو، والا بٹ لیندے ہیں ݙاݙے نال۔ پڑھ گھنو، پڑھ گھنو۔ صاف کڈھی آواں؟ صاف کڈھی آواں؟ ہاں، ٹھیک ہے۔ اچھا، اچھا۔ صاف یار کڈھ آ۔ ہاں، ہاں۔ صفاں اندروں لاتھیاں، او کڈھ گھندے ہیں آپاں۔ اے لاتھی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ سئیں یار، وچھوا گھن۔ آ وچھوا گھن۔ اے صحیح ہے۔ اے پچھوں وچھیسی؟ پچھوں چلو۔ وچھاؤ، شاباش، ݙیکھاں اے کم دے ٻال۔ ایݙے، ایݙے نال رلاؤ، نال۔ ہیندے نال، ہاں۔ بابا، صحیح ہے۔ کوئی انتو نہ چھکوں۔ چل۔ نویں صف ہے تیرا۔ اٹھی ونڄو، ہٹ ونڄو۔ شیطانیاں نہ کرو۔ ہٹو اوئے۔ چک گھن، چک گھن۔ بس اتنا زیادہ، بس، بس ڈھیر ہے۔ چھوڑ ݙے۔ چل، ہیکوں تھوڑا سدھا کر چا۔ بس صحیح ہے اݙو۔ ٻی وچھیسی۔ اتھاں وچھیسی، اتھاں وچھیسی۔ ہائے، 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 ہائے۔ پکھے دی ہوا، یقین کرو، سکون آ ویندے۔ اے ہک ساتھی آ ڳئے۔ کان یعنی کریں۔ السلام علیکم۔ کیوں صحیح بھائی؟ بولو بھائی نہیں۔ ہیں؟ نہ سے بولو۔ اکھ ٹھیک تھئی ہے؟ اکھ ٹھیک تھی ہے۔ اچھا، کیا لایا وے اکھ کوں؟ دوائی دی۔ دوائی کیتے وے؟ اچھا، ڈاکٹر کنوں ڳیا وے میں؟ اچھا، صحیح، صحیح۔ با اوہ شغلی ہک یادگار رہ ویسی، اے سمجھا کرو۔ یا طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں جی۔ السلام علیکم ݙاݙا صاحب۔ وعلیکم السلام جی سردار صاحب۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہݨ چوکھی عمر ہے تہاݙی، اے ݙسو ساکوں۔ تو کئی دفعہ پچھے میرے کولوں۔ عمر کݙوں تہاݙے کنوں پچھے؟ کئی دفعہ بھائی، کئی دفعہ۔ ہک ݙینہہ دا یاد ݙیواؤ۔ ہݨ میں لکھی تے نہیں کھڑا او ݙیہاڑا۔ نہ، او بھلا بھائی، ہک مطلب کہ پیدائش یاد ہوسی تہاکوں۔ اگر ہر بندے کوں پیدائش یاد ہوندی ہے اپݨی، کݙݨ ڄایا ہا۔ ساکوں 80 سال ملݨ والا ہے۔ 80 سال؟ جی ہاں۔ ایاں کوں 80 سال ݙیوے۔ جی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہݨ مسجد دی زیر نگرانی تہاݙے کنوں ہے؟ اللہ دے کول، ساݙے۔ اچھا، اچھا۔ ساݙے گواہ ہے۔ بالکل، بالکل۔ نگرانی تاں اللہ کنوں، لیکن حالی فی الحال تساں کیتی کھڑو؟ ہاں، ہاں جی، چابی ساݙے کول ہے، ساݙے۔ اچھا، چابی تہاݙے کول۔ چابی تاں او تاں ہے، استادیں کن۔ اچھا، ہݨ اذان دا جے ٹائم تھیندے، گھڑی شڑی ہے تاں کیویں پتہ لڳدے اذان تھی ہے؟ گھڑی کھڑیا نہیں۔ کتھاں گھڑی؟ پتہ لڳے، اتھے ہے مسیت ہے۔ نہ، ہݨ تساں گھر ٻیٹھے وے۔ تہاݙے کنوں نہ کوئی اذانے کوں ݙیکھ تے اندو۔ بھلی اذاناں تھیندیاں پن، ولا میں ونڄاں مسجد اذان۔ اللہ دا حکم ہوندے، اللہ سئیں اپݨے ٹائم تے اٹھا لے بھڄا کے۔ اچھا۔ ہاں، میں ستا پیام، بس اٹھاں یار، ہݨ نماز the time کیا ہوتا۔ اچھا۔ ٹوریاں چل ٹوریاں گزرے، اذان شروع تھیا پیا۔ اچھا۔ نماز وضو کے تے اذان کے۔ صحیح، صحیح۔ تساں ایویں آکھو پاکستان کائنا بݨیا تے تساں ڄائے ہاوے۔ ایویں ہو سکدا۔ ایویں؟ ہاں، 76، 77 سال تھی ڳئے۔ اچھا، کراڑ اتھائیں ہن، تساں ہاوے۔ پتہ کائنی، اساں چھوٹے ہو سال دے۔ ہاں، ہاں، سال چھوٹے۔ کھاندے کائنا، تھوڑے آ ڳئے ہاں۔ اچھا، اچھا۔ بیمار تھیا ہم تے کوئی دوا ݙیندے ہن۔ اچھا، اچھا۔ اڳے کراڑ تے وݙے سیاݨے ہن، دوا ݙیندے ہن۔ صحیح، صحیح۔ ہاں، عمرہ کیتے وے، عمرہ؟ اللہ کراوے جی۔ نہ، عمرہ حالی کہیں کیتا؟ شوق ہے؟ ہاں، کہیں دلوں دا ہر کوئی آہدے، اللہ سئیں آہدے۔ ولا پیچ نظر تے اپݨا، بھلے کیا کتھ نال ونڄاں؟ کیا کراں، کیویں ونڄاں؟ اچھا، ہاں، پچھوں گھر ݙے وہ ݙیکھݨا ہر کوئی تاں چھوڑ کے پیسہ پا دا کم ہے جی۔ اڄ جائیں کر پیسہ، او عمرہ کر سڳدے، سب کجھ آ ونڄ سڳدے۔ بالکل، بالکل۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر۔ ٻال آہدن ہٹ۔